ما اتکگیں ادا کڈانا، کڈانا منی ہمراہ محمد نسیم ایں۔ محمد نسیم، اے کڈان ءِ علاقہ کہ ہستیں دشت ءِ توکا، اے کڈان چیا واسطہ ایر کتا سری ہما پیرین زمانہ ءَ، ہما ٹیم ءَ پیرین مردماں؟ انچو کہ گوشن کہ دراجی ءَ بازار کوات رو۔ اچھا، گلیں راج، ما شمارا بازار ءِ ساتھ ساتھ پیش دارگان اور گیشتر باغبانی، کشت و کشاری ہمگرنچاں۔ پیسرا کشت و کشاری بوتا و پیسرا۔ گلیں راج، اے ٹورنامنٹ ادا منعقد بوتا، اے دشت کڈان اسٹیڈیم۔ گلیں راج، شما ایشرا گندگانے کہ اے کڈان اسپتال ایں۔ گلیں راج، مرچی نوکیں روچے گوما، نوکیں ولوگے گوما، ما یک سفرے نیمگا روان و دواناں۔ اے نوکیں جاگہ ما سر باں اور نوکیں مردمانا شمارا پیش داریں اور نوکیں میتگا پیش داریں۔ اچھا گلیں راج، ما روگان کڈانا، اے شمانی پشتا گندگان کہ کڈان روڈ دیم پہ روچ برکت نیمگا۔ تا آخری ءَ مئے گوما ہمراہداری بکنے، ما انشاءاللہ کڈانا سر بیں، کڈان بازارا اور کڈان مردمانی گوما شما را ملاقات کنائینی۔ شما چاران بے، انشاءاللہ وھدے کہ ما سر باں پدا حال احوالی کنان دے۔ الحمدللہ ما روگانا، اے کنچتی ءِ کشکا شمارا ما پیش دارگانوں۔ اے راہ انت کہ مردم ہمے راہا چہ، یعنی تربت شہرا کہ وردے یا کہ گوادر شہرا چہ کڈان نیمگا روتیں، تو اے راہا را گیپت و پہ دیم کڈان و مغرب نیمگا روتیں۔ اے کڈان ءِ ڈنگیں، کڈان ءِ اے راہ ایں کہ ما شمارا پیشی دارگانوں، اے سبزہ زاری ایں کہ کڈان ءِ مارا وشیں سکین دنت کہ اے کشک و اے ڈگار و اے سبزہ زاری وشیں جلوہ ناکی ءِ یک نشانی مارا پیش دارگا ایں۔ کسے نوکینے مئے چینل سرا اتکا، اے چینل آئی واسطہ نوکیں، انگہ سبسکرائب نہ کتا، گڑا آئی ءَ سبسکرائب کنگ، مئے ولوگ ءَ لائک و کمنٹس کنگ، مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ شمئے دلبڈی و یا کہ لائک و کمنٹس مئے واسطہ یک بلاہیں مانہی داری۔ اے جنگل ایں۔ راج ایش پل ایں۔ اے پل انت کہ ما شمارا چہ پیش دارگانوں۔ اے کڈان ءِ پل انت۔ خیال ماشاءاللہ زبردست۔ کڈان ءِ لوگاں کہ ایشانا من شمئے چمانی دیما شما گوازینگانوں۔ اے لوگاں کہ کڈان ءِ دیما، اے کڈان ءِ ہند انت۔ اے لوگاں دیما شمئے دیما اے ما کڈان ءِ لوگ و میتگ و جاگہانا شمارا پیش بداراں۔ کڈان ماشاءاللہ بلاہیں۔ انشاءاللہ ما کڈان ءَ لوگ یا یک مردمے کرا سر بیں، ما کڈان ءِ بارہ ءَ آئی ءَ جست ءُ پرس کنیں۔ اے انکوریں میتگ انت، بازاراں کہ ما شمئے چمانی دیم ءَ شر گوازینگانوں۔ اے پوریں میتگ ءُ بازاراں اے کڈان ءِ۔ اے واجہ ہمراہ ہم ایگا، وہ محمد عثمان ہے اور خان حاصل ہیں، سائیکل سوارا۔ واجہ کم ما جست کنگانا کہ مارا ایک مردمی ہے، پوجا مارا بدیاں۔ السلام علیکم گلیں راج، شما ما اتکگیں ادا کڈانا۔ کڈانا منی ہمراہ محمد نسیم ایں، واکی عثمان ایں، گونیں گوں۔ ما اے کڈان ءِ بارہ ءَ جست کنیں واجہ ءَ محمد نسیم ءَ را۔ محمد نسیم، اے کڈان ءِ علاقہ کہ ہستیں دشت ءِ توکا، اے کڈان چیا واسطہ ایر کتا سری ہما پیرین زمانہ ءَ، ہما ٹیم ءَ پیرین مردماں؟ انچو کہ گوشاں کہ پیسرا ادا کڈے بوتا، یک لوگ اتنا بوتا۔ بلے بوتگ کہ کڈا چہ دراتک، نام کڈان دراتک۔ باز انچیں گوشی کہ کڈان چہ کوہ چہ ڈن بوتا۔ اچھا۔ تنے انگا کلیئر نہیں، بلے باز انچیں گوشنا کہ کڈا چہ دراتک کڈان۔ اچھا۔ اے کوہنیں بازارے دشت ءِ توکا اے کڈان؟ جی ہو، کڈان باز کوہنیں بازارے۔ بلے انچو گوشاں کوہ پیسر کڈان چہ۔ کوہ کنگا پیسریں، اے کڈان چہ۔ ہاں، اچھا، اچھا۔ اے کڈان ءِ مرد، کواں اے سائیڈ رو، آ سائیڈ رو؟ دراجی ءِ بازار کواں رو؟ اچھا، گلیں راج، ما شمارا بازار ءِ ساتھ ساتھ پیش دارگ ءَ، شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ اچھا، محمد نسیم، اے کڈان ءِ کہ مردم کہ ہستاں، زیادہ اشانی کاروبار چی ءِ گوما ہاں ہمگرنچی است؟ انچو کہ نوکیں مطلب 4، 5 سال کہ 10 سال بھی مئے کر گیشتر مردم کشت کشاری خاص کر باغبانی ءَ گوں ہمگرنچ، اشانی روزگار گوں زندگی گیشتر باغبانی کشت کشاری ہمگرنچ۔ پیسرا کشت کشاری بوتا، پیسرا کہ سیلاب چیزے آپ اتک مردم گیشتر ہمیں میران ڈیما چہ پورا آپ بوتا، آر بوتا، آر چہ مردم گوک ءِ سرا ملک اشتگ لچ اتگ، مرچاں گیشتر باغ ءِ نیمگ ءَ مردم رجحان گیشتر روان انت۔ اچھا، میران ڈیم ءِ آپ کہ شتنی آپ و دشت لستیں دمگاناں کیت روت، میران ڈیم ءِ آپ ادا دشت میتگ ءِ توکا کیت نیت؟ میران ڈیم ءِ آپ کڈان ءِ نزیک ءِ ڈگاراں نیت۔ البتہ پنودی ءِ نیمگ ءَ، آ نیمگ ءَ کیت، آ نیمگ ءَ شکرو ءِ نیمگ ءَ، ادا کسر ءِ نیمگ ءَ و اینگو کڈان ءِ نیمگ ءَ نیت آپ۔ ہاں، کور ءِ توکا چیزے آپ یل دے، کور ءَ چکاں، بلکہ اے پسے دلوتے چیزے واسطے، بلکہ کشت کشاری شیف توکا بازیں نہ بیت۔ اچھا، نوکیں کہ زیادہ مردم کہ ہستاں، ہمیں کاشتکاری توکا، ہمیں دہکان کہ حضرات ہستاں، مردم ہستاں، اے زیادہ وھدے کہ وتی کشاراناں، درچکاناں آپ دیگاناں، سولر ءِ سرا آپ دیگاناں؟ جی ہاں، سولر انو گیشتر سولرائز بوتگ، مطلب گیشتر باغ مردم سولرائز بوتگ، پیسرا چو ڈیزل مشین بوتگ، چیز سولر کہ دراتکگ، مردم گیشتر باغ سولر کتگ۔ اے دشت ءِ توکا گڑا کہ ہمیں سبزی کہ ہستیں زیادہ اے کہ کاشتکاری کنگانا نا، اے دہکان حضرات کاشتکاری کنگانا۔ اے گڑا اے بازار دشت ءِ مردم زیادہ سبزی مبزی بازار ءِ تہا پیداک کہ استعمال کنگانا۔ کڈن توکا، کڈن خاص کر مکسر چو کہ چیزے کشگاں، پشلی کشگاں، نگور چما دیما سبزی حوالہ، بلے کڈن تو گیشتر چو کا کشگ، کا و کٹگ و ہمیں پیماز، ہمیں چیز مطلب گیشتر کشگ بوگا۔ سبزی کم، سبزی کشگ رجحان کم ہے۔ اچھا، اچھا، سبزی یعنی رجحان کم ہے۔ زیادہ اے وتی دلوتانی واسطہ یعنی کاما کشاں۔ دلوتانی واسطہ بھی وہ باز گاڑی وال پتہ گوادرا بھی راجی انتے۔ ہاں، اچھا، اچھا۔ کمرشلائز تو گوشت کنے۔ رجر وے؟ ٹن کنے۔ بیرا کنے، بیرا کنے۔ بس۔ اچھا، گلیں راج، اے کڈان ءِ جامع مسجد ایں کہ ادا یعنی پنچ ٹیم بہ نماز بھی اور ادا جمعہ نماز بھی بیتی۔ اچھا، عید نماز کجا بھی؟ محمد نسیم؟ بازار گانگو۔ اچھا، گلیں راج، عید کے نماز بھی، اے عید نماز ادا نہ بھی، آ عیدگاہ دیما ہیں، آ سیڈا ہیں۔ ٹاور نیمگا ہیں۔ اے کڈانی توکا کہ زیادہ مردم نشتگاں، اے زیادہ ہمے کڈانی تہے مردماں، اگاں باقی دمگانی مردم اتکاں کڈانی تہا نشتگاں گوں۔ ادے کاروبار ما گندگانوں کہ یعنی مئے ادے کڈانی مردم نیاں، کاروباراں خاص کر ہمیں دکان ہاں، اے کجے گاں؟ دکان چیزے تو بس، گیشتر کڈان جندے مردم آں، یک دو گراہک گیشتر، پیسر چنے دکان ہم تو۔ ہاں، اچھا، اچھا۔ اے ہما ٹائم یعنی ادے مردماں کڈانے گا، کشت و کشاری گوما شنا ہمگرنچی بوتا و انگا یعنی تا 2025 ایں کشت و کشاری گوما شنا ہمگرنچی ہست ایں۔ جی، ہست ایں۔ ہاں، ادے مردم کہ زیادہ ہستاں، اے کڈان ءِ، در ملک ہستم کار ءِ حوالہ؟ باز کم است۔ ہاں، چیزے است، مطلب، مزدوری است، گوادر است، گوادر کار است، جگہ۔ ہاں۔ ایران است کار است، مزدوری کتگ، مچ گیشتر ہمے باغان کار است۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ اے سلامت و خیر، تو منا اے بگوش کہ ادے مردم کڈان ءِ روزگار ءِ حوالہ ءَ یکے کشت و کشاری نا، پدا دگہ ذرائع چے ہیں کہ زیادہ مردم کشت و کشاری الگ دگہ ذرائع چے ہیں زیادہ ہمائی گوما انگرنچیاں، سرکار ملازماں یا کہ کاروباری مردم زیادہ ہستیں؟ سرکار ملازم بھی ہستیں چیزے، و کاروباری جندے مردم، بازار گاڑی و ہاں۔ گیشتر مردم تو زیادہ کشت و کشاری گوما ہمگرنچی ہستیں۔ ملازم یعنی آ وڑیں بے روزگاری ہستیں ادا؟ پڑھا لکھا مردم ترا ادا یعنی کڈان تہا ایم اے ماسٹر والا، بی اے گریجویٹ والا مردم ترا دست کپی؟ ایم اے والا، ایم فل والا بھی دست کپی۔ اچھا، اے کڈان تہا۔ ہاں، صحیح، زبردست، زبردست۔ بلے اے یعنی وشیں گپے نہ ایں کہ مارا ماسٹر یا کہ ایم فل ہولڈر یا کہ پی ایچ ڈی والا مکلا نیست ادا نا؟ پی ایچ ڈی والا۔ اچھا، کڈان ءِ ہائی اسکول یکے؟ ہائی اسکول دو، اچھا، گرلز ہائی اسکول ہے، بوائز ہائیر ہے، گرلز بھی ہائیر کتگے۔ دوئیں ہائیر ہیں، ہائیر۔ یعنی تا 12 ہمیں وانا؟ 12 خیر وانگ نبی، بلے او انرول باں کلاس تو بس۔ اچھا، کلاس نہ لگگا نا؟ کلاس نہ لگگا، تا 10 لگگا۔ اے ٹیچر کمی ہے؟ دو چیز گوشت کہ ٹیچر کمی، کلاس روم کمی، مطلب سہولت شی نیست ہیں۔ پدا 12 یا بجٹ شی نیست ہیں، مطلب بجٹ نہ آتا کہ ٹیچر بیداری۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ یعنی وھدے کہ ادے مردم کہ یعنی میٹرک وانا، کڈان مردم پدا وتی تعلیم ءَ جاری کنگ ءِ واسطہ کجا رواں، پدا داخلہ زوراں؟ چنیں فیصد بوتگ کہ ما وت کہ مدے وانتا، ما گیشتر شتہ تربت شتہ، کسی مردم گوادر شتہ مردم بوتگ۔ بلے انچو کہ مئے دو سے سال ہیں اسکول ہائیر کہ بوتا، مردم ہمیں دا انرول کنگ ہمیں اسکول۔ اچھا۔ کلاس نہ گرا، نام انرول۔ ہاں، چیزے ونڈو کہ سک باز شوق وانگ یا در کے تربت دگہ جاگہ روتے ہیں، جا کلاس نہ گرا۔ اچھا، اچھا، تئی پوسٹ جند ہمیں دائیں؟ اے، ہمیں ہائیر سیکنڈری اسکول۔ چچو ٹیچر آں؟ ٹیچر 16 تقریباً وائیں۔ 16 مردم کڈانے گا؟ جی، گیشتر کڈانے گا۔ گیشتر کڈانے گا۔ چوشیں مردم اس دو سے کڈانے چے آ نہ نشتہ کڈانے نیا؟ تقریباً نیست ہیں ساری بوتر ہم نہیں۔ انو یعنی 16 مردم یعنی تے کڈانے گا۔ کلاس گڑا اچ ٹائم لگگا نشانی؟ کلاس بوگا۔ اچھا، کلاس بوگا نا۔ اے کڈان اسپتال است نیست؟ جی، است۔ اے ایم بی بی ایس ڈاکٹر ہے؟ ڈاکٹر نیست، اسپتال است۔ است، ڈاکٹر نیست۔ ڈاکٹر نیست، ڈاکٹر۔ ہاں۔ لذا شما ایشرا گندگانے کہ اے کڈان اسپتال ہیں۔ نسیم، اے آپریٹ چلگانے ہیں نا؟ اے اسپتال۔ 25 پوسٹ، 25 پوسٹ، یا دو یا سے مطلب ڈیوٹی دے گا۔ بلے راج اے ٹورنامنٹ ادا منعقد بوتا، اے دشت کڈان اسٹیڈیم ہے، ادا کرکٹ ٹورنامنٹ ہیر بوتا، ہیر ہیں۔ ایشی ءَ من پیش دارگانو، اے نوکیں اسٹیڈیم ہے کڈان تہا، دشت کڈان تہا کہ ادا ایریں تو مردم نشتگاں تو لیب چارگانا۔ تقریباً چچو روچ بی لیبارا؟ اے لیبر چچو روچ بی؟ چچو روچ ٹورنامنٹ شیئر لیبا؟ تقریباً 20 روچ بی؟ اے کئی یاد آئیریں؟ یاد آئیریں؟ انچو ایریں؟ یاد آئیریں شاید محبوب۔ کئی گا؟ محبوب گا؟ محبوب کئے بوتا؟ محبوب عزیز اللہ ہے۔ امریکی میجر عزیز اللہ ہے۔ چوکی؟ اچھا، ہمائی یاد آئیریں؟ ہاں۔ مرچی کوان ٹیم میں ادا لیبائیں؟ مرچی تگران پلاوان۔ تگران پلاوان، ہاں؟ اچھا، صحیح، صحیح۔ اے نوکیں اسٹیڈیم ہے؟ اے نوکیں ہے۔ ساری ءَ کڈان مردم لیب کتا، کجا لیب کتا؟ ساری ءَ نسیم زئی لوگ کرا۔ نسیم زئی لوگ کرا لیب کتا ساریا؟ تقریباً چنچو سال انت ادا اتکگا؟ ادا انو اتکاں دی۔ صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ ہاں، صحیح، صحیح۔ ادا اے انگا لوگ ہم دیما؟ دیما انگا کٹی ہاں۔ پدا چی شروع بی؟ اے مکسر را ہمیشہ ہاں؟ ہاں، صحیح، صحیح۔ دیر کناں جی ہاں۔ صحیح، صحیح۔ اچھا گلیں راج، ما شمارا اے میتگ، اے بازار شمارا ما پیش داشت، کڈان، کڈان ءِ مردمانی گوما ما حال احوال کو۔ شمارا اے ولاگ چون لگے، وتی کمنٹس ہم بدیے۔ نوں ما رواں دیما مکے سرا، مکے سرا ما سر باں، شمارا پیش داریں اور شمارا مکے سریں مردمانی گوما۔ انوگی فی الحال اے ولاگ ما ہمدا ختم کنیں۔ شما وتی کرداری بکنے، وتی ہمسایگانی کرداری بکنے۔ فی الحال شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔